خبر شامل ڪيون پيا ڪوٽڙي ڪبير کان ڳوٺ ڪريم داد لاشاري جي در تي اسپتال هوندي به غريب مسڪين علاج جي سهولت کان محروم ٿي ويا. ڪوٽڙي ڪبير ڀرسان ڳوٺ ڪريم داد لاشاري جي گورنمينٽ ڊسپينسري ۾ ڪيترن ئي مهينن ڊاڪٽر غائب هجڻ سبب ڀرپاسي جي سوين ڳوٺن کان روزانو ايندڙ مرد، عورتون، ٻار علاج جي سهولت نه ملڻ سبب مايوس ٿي واپس موٽي وڃن ٿا. ان سلسلي ۾ ڳوٺ کبڙ خان لاشاري، ڳوٺ ميوو خان لاشاري ۽ ڳوٺ ڪريم داد لاشاري جي سوين ننڍن وڏن ماڻهن اسپتال جي گيٽ اڳيان D H O Naushahro Feroze ۽ incharge خلاف احتجاجي مظاهرو ڪري زوردار نعريبازي پڻ ڪئي ۽ ڊاڪٽر ڪاشف راڄپر کي هٽايو جهڙا زوردار نعرا هنيا. مظاهري جي اڳواڻي ساجد علي لاشاري، علي محمد لاشاري، سلطان علي رند، عبدالغفور لاشاري، سيفل رند ۽ ٻين ڪئي. رپورٽ ڪري رهيو آهي سلطان علي رند. مظلوم ماروئڙن جي حقن جو آواز پهچائي اعليٰ ايوانن تائين ڏسندا رهو سرهاڻ سنڌ نيوز.